سب لوگ گھراں نوں آئے، او نی آئے محمد بخشا جو ہتھیں چا دفنائے۔ نہایت ہی واجب الاحترام علماء کرام، عالی مرتبت معزز سامعین، ناظرین، ساریاں تعریفاں اللہ وحدہ لا شریک ذات دیاں، جیندا کوئی شریک نہیں۔ اللہ بے مثل و بے مثال ہے، اللہ دی کوئی مثال نہیں۔ بے حد اݨ ڳݨت درود و سلاماں دے تحفے، بے حد سلاماں دے تحفے، کوئی حد، ٻنا، کنارہ میݙے محبوب دے درود و سلاماں دی کائے نہیں۔ نماز دی حد ہے، روزے دی حد ہے، زکوٰۃ دی حد ہے۔ اللہ سئیں اپݨی جتنی عبادت رکھی ہے، اوندی حد رکھی ہے۔ نمازاں ݙینہہ اچ پنج، روزے مہینے دے، حج موسم دا، سال اچ ہک دفعہ، ہر دفعہ حج نہیں وی کر سڳدا، سال اچ ہک دفعہ، نمازاں پنج، روزے سال دے ہک مہینہ۔ اللہ ہر عبادت اپݨی دی حد رکھی ہے۔ مولا یار دے درود و سلاماں دی کوئی حد ݙسیں ہا۔ فرمایا، یاراں نال لیکھے کائنی ہوندے ہر ویلے۔ سبحان اللہ۔ دوستاں نے فون تے حکم کیتا، تہاݙے نوکر نے وعدہ کیتا، اللہ سئیں تہاݙی زیارت دا موقع عطا فرمائے۔ پہلے توں آخری بندے تک، سڄے کھٻے، تہاݙے نوکر دی نظر راہسی، تہاݙی زیارت جو کرنی ہے۔ سوہݨے سوہݨے چہرے نظردے پئے ہو۔ تہاݙا اے ٹٻی نوناری آلا مشہور کجھ ایں واسطے وی ہے کہ تساں جیڑھیاں نبی سوہݨے دے ناں دیاں محفلاں سجیندے ہو نا، تہاݙا گانا دور تک۔ ہک خوشی تھئی ہے کہ ایں علاقے چ آیاں جتھاں میرے نبی سوہݨے دیاں ایسیاں محفلاں مثالی تھیندن۔ چوٹی دے عالم سݙویندے ہو، چوٹی دے نعت خواں سݙویندے ہو۔ کتاب رحمت، کتاب ہدایت، کتاب شفا، کتاب نور، جیندے پڑھݨ نال دل کوں آندے وے سرور۔ دنیا تے جتنیاں کتاباں آئن، سب توں اعلیٰ کتاب، کتاب رحمت۔ کتاب نور جیندے پڑھݨ نال دل کوں آندے سرور، اکھیں دا ودھدے وے نور تے پریشانیاں تھیندین۔ ہتھ جوڑ کے عرض کریساں، ایکوں پڑھیا کرو ضرور۔ سچی کتاب قرآن مجید، فرقان حمید، بے عیب کتاب۔ اساں سنیاں دا عقیدہ ہے، جیویں کتاب بے عیب ہے، میرا سردار سلامت ہے، جیویں کتاب بے عیب ہے، مصطفیٰ جان رحمت وی ایویں بے عیب ہے۔ رب نے بے عیب بݨایا ہے، عیب نہ ڳول محمد دے، مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ بے عیب کتاب، کتاب نور دے، سورہ توبہ، 10واں سپارہ، ترے آیاتاں تہاݙے سامݨے تلاوت کرݨ دی سعادت حاصل کیتی ہے۔ دعا چا کرو، اللہ کریم تہاݙے نوکر کوں حق سچ جملے عرض کرݨ دی توفیق عطا فرمائے۔ اللہ سوہݨا ساکوں کتاب رحمت تے عمل دی توفیق عطا فرماوے۔ جتھاں اساں اپݨے محبوب دیاں محفلاں سجینے ہیں، اتھائیں اپݨیاں مسیتاں کوں وی سوہݨا رکھو۔ محفلاں سجینے ہیں، سجاوݨیاں چاہیدے ہن، ضرور سجاؤ، لیکن مسیتاں کوں وی ویران نہ کرو۔ مسیت دی آبادی ونڄݨ نال ہے۔ اے کینی کہ مسجد اتھ کھڑی ہووے تے چوک آلے اتھاں نماز پڑھݨ کائنا آسن، جیڑھے مسجد دے ہمسائے ہیوے، مسجد دے نال ہیوے، مسجد دے محلے والے ہیوے، تہاݙے اتے لازم ہے۔ کتاب رحمت بے عیب کتاب ہے، جیندے اتے تمام مسلماناں دا ایمان ہے۔ ٹائم میکوں فون تے ݙسیا نے 10:30۔ اے ہݨ پتہ نہیں کوئی تبدیلی ہے یا اوہا 10:30 ہے۔ درود پاک چا پڑھو، اللہم صل علی سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ انشاءاللہ العزیز 11 the time ݙسے نے، کوشش کریساں کہ منٹ ݙو پہلے تہاکوں رعایت کر ݙیواں۔ ساݙے پاسے تے ڄٹاں دے پاݨی دا وارا ہووے تے ݙو بھراواں دا وارا جو ہئی، ہک بھرا 2 منٹ پہلے، سردار صاحب ٹکا جا لوڑھے، بھراواں دی لڑائی پئے ڳئی، 2 منٹ پہلے لوڑھیا۔ میݙا پاݨی دا وارا توں 2 منٹ پہلے کھا ڳیا ہیں۔ اساں نکی نکی ڳالھ تے لڑ پونے ہیں، لڑائیاں چنڳیاں، اختلاف چنڳا، یار اختلاف چنڳا کائنی، محبت چنڳی ہے، پیار چنڳا ہے، الفت چنڳی ہے، بغض تے کینہ چنڳا کائنی۔ شالا کہیں نال بغض نہ ہووی، ہر ہک نال پیار ہووی، ہر ہک نال محبت ہووی۔ نوی کر سڳدا حق ہمسائے نال پیار کائنی، محبت کائنی۔ او جتنے گھر دے افراد ہیں آپس وچ تاں پیار محبت۔ چلو نال دے ہمسائے دا نمی پابند کریندا، رشتہ داراں دا، برادری دا نمی کریندا، جتنے گھر دے افراد ہیں، دھیاں، پتر، نونہاں، جتنے وی گھر دے آپس وچ ہیں، اتفاق تاں ہووے۔ اللہ سئیں کر کر کول بچاوے۔ کر کر نال گھر دی برکت چلی ویندی۔ فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے، کر کر نال رزق وچ کمی آندی ہے، پریشانی ودھدی ہے۔ گریبان وچ جھاتی پا کے ݙیکھو کہ ساݙے گھر وچ کر کر دی نحوست تاں کائنی۔ اگر ہے تاں اوکوں دور کرو۔ اے ٻہوں وݙی بدبختی دی علامت ہے، جیڑھے گھر وچ کر کر ہے، جیڑھے گھر وچ اتفاق ہے، اللہ وی راضی، اللہ دا پیارا حبیب۔ اجازت ݙیو تے نوکری پیش کراں۔ محبت نال درود پاک چا پڑھو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، السلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا فاطمة الزهراء سلام الله عليها۔ ثعلبہ بن حاطب نمازی ہئی، ایکوں مسیت دی کبوتری وی آہدے ہن۔ ایں واسطے ایکوں مسیت دی کبوتری آہدے ہن، کوئی ملݨ والا آوے ہا، اوندے گھروں پتہ کرے ہا، نال ہمسائیں کولوں پچھے ہا، او آہدے ہن او مسیت اچ ملسی۔ کتھاں ملسی؟ مسیت اچ لبھسی۔ ٻاہروں یاروں نی ٻہندا، کتھائیں نی ویندا۔ اگر اوکوں ڳولݨا ہووے تاں۔ کوئی ڳالھ سمجھ آ پووے تاں ٻلائے چا، نہ تاں میں تہاکوں کائنی آکھاں۔ نہ تہاکوں سبحان اللہ آکھساں، نہ میں اپݨا جملہ ٻلویساں۔ اگر ٻول پوسو تاں ٻلیسو اللہ تے اللہ دے رسول دے حق اچ۔ اڄ مدینے والے دے حق اچ، حسن تے حسین دے حق اچ، زہرا دے ابے دے حق وچ اتھ توں ٻول چا، میدان محشر حضور اشارہ فرما ݙیسن، میرا غلام ہے۔ ثعلبہ مسیت دی کبوتری مشہور ہے۔ آ ڳئے نبی سوہݨے دی خدمت اچ۔ تھوڑی کرسی اڳے تے کرو۔ آ ڳئے نبی سوہݨے دی خدمت اچ۔ عرضی پیش کریندے، یا رسول اللہ، میرے واسطے دعا تاں فرماؤ چا۔ کیا کرو؟ کہیں بزرگ کولوں دعا کرا گھدی کرو، استاد کولوں دعا کرا گھدی کرو۔ اے مسیت دا مولوی سمجھ کے حقیر نہ سمجھا کرو، پر اللہ دے گھر دا نوکر ٻیٹھے۔ اللہ دے گھر دا، کوئی کہیں دا نوکر، کوئی کہیں دا نوکر۔ بے شک ساݙے استاد مسجد والے دے کپڑے تاں پراݨے ہن، لباس تاں پراݨا ہے، لیکن اوندی شان پراݨی نہیں۔ یاد رکھیں، سوہݨے اللہ دے گھر وچ کھڑے، نبی سوہݨے دے مصلے امامت تے تہاݙے استاد۔ دعا کرا۔ ثعلبہ نے آکھیا، یا رسول اللہ، مدینے والا آقا، میرے واسطے دعا تاں فرماؤ چا۔ کجھ دوستاں دی توجہ ہٹدی پئی ہے۔ اتھاں کائنی، میں مدینے ہاں۔ مدینے دی ڳلی ڳلی نور، مدینے پاک دی ڳلی دے ککھ وی نور، جتھاں قدم لڳن میرے حضور۔ سبحان اللہ۔ سوہݨا، میرے واسطے دعا فرماؤ۔ ہݨ پچھݨا چاہیدا نا کتھ واسطے؟ تساں جو استاد کول ونڄو، کئی نسبت والے ٻیٹھے ہوسن، اپݨے مرشد خانے ونڄو، جیڑھے نسبت والے ٻیٹھے وے مبارک ہووے۔ او کہیں نال نسبت جوڑ گھن۔ چنڳیاں دے میں لڑ لڳیوم، میری جھولی دے وچ پھل پئے۔ چنڳیاں دے میں لڑ لڳیوم، میری جھولی دے وچ پھل پئے۔ مندیاں دے میں لڑ لڳیوم، میرے پچھلے کیتے رل ڳئے۔ کہیں چنڳے نال سنگت جوڑ گھن، کہیں چنڳے نال محبت جوڑ گھن، کہیں چنڳے نال تار رلا گھن۔ اتھوں ٹر ویسیں تیکوں یاد تاں کر ٻاہسی، اتھوں ٹر ویسیں تیکوں چنڳے الفاظاں نال یاد کریسی، اتھوں ٹر ویسیں تیرے واسطے دعا وی کر ٻاہسی۔ کہیں بھیڑے نال سنگت رکھیو، یاد رکھیں، نہ اتھ فائدہ ݙیسی نہ اتھ فائدہ ݙیسی۔ ثعلبہ نے آکھے، سوہݨا دعا فرماؤ۔ ہݨ اڳلا جملہ نبی سوہݨے دا ݙتا ہویا ہی وے، حسن تے حسین دے نانے دا ݙتا ہویا ہی وے۔ بے شک ایں ٹائم زبان تے آواز تہاݙے نوکر دی ہے، جملہ تہاݙے نوکر دا نہیں۔ کل کائنات گھول گھتاں مصطفیٰ جان رحمت دے ہک جملے توں۔ نبی سوہݨے فرمائے، ثعلبہ کیڑھی شے دی دعا کرویندیں؟ کیڑھی شے دی؟ عرض کیتی، سوہݨا دعا فرماؤ چا، اللہ میݙا رزق ودھا ݙیوے۔ اللہ میݙا رزق۔ تقریباً سب توں زیادہ ایہا دعا منگی ویندی ہے، منگائی۔ ساݙے تک جیڑھے دوست آندن نا، ایہا دعا، سئیں دعا منگو، اللہ رزق ودھا ݙیوے، اللہ رزق برکتاں پا ݙیوے۔ سب توں دعا بندہ آپ ہی منگے تاں ایہا دعا منگدے، کہیں کولوں منگاوے تاں ایہا دعا منگویندے۔ او ٻہوں گھٹ ہن جیڑھے آہدن دعا منگو چا اللہ خاتمہ چنڳا۔ خاتمہ ایمان تے تھی۔ اے دعا آپ ہی منگی کرو، دوستاں کولوں ہی منگوائی کرو۔ اے دنیا آپاں جیڑھی منگدے ہیں، اتھائیں رہ ویسی، اتھائیں پئی رہسی۔ اگر کلمہ نصیب تھی پئے، مبارک ہو۔ سوہݨا دعا منگو، اللہ میݙا رزق ودھا ݙیوے۔ مصطفیٰ جان رحمت، حسن تے حسین دے نانے نے فرمائے، ثعلبہ، زیادے مال کولوں او تھوڑا چنڳا جیندا شکر ادا۔ نبی سوہݨے فرمایا، ثعلبہ، زیادہ مال نہ، تھوڑا جیندا شکرانہ ادا کر سڳے، او زیادے کولوں او تھوڑا۔ جتنا مال تھوڑا ہوسی، اتنا حساب ہی اڳوں تھوڑا۔ ٻال کوں میں ݙتے 100 روپیہ، چوک تے ونڄ فلاں فلاں چیز گھن آ، جݙاں واپس آئے، میں اوندے کولوں 200 دا حساب کائنا گھنساں، اوہو ݙتا جو 100 ہم۔ رب فرمیندے حساب تھیسی آ، اے مال ݙیندا پیاں حساب تھیسی آ، تھوڑا ہوسی حساب وی تھوڑا، اگر زیادہ مال ہوسی حساب وی زیادہ۔ مبارک ہووے اوں میرے سردار کوں جیندا مال اللہ دے ناں تے خرچ۔ اے ٻئے پاسوں ول آئے ثعلبہ، آہدے سوہݨا دعا فرماؤ۔ مصطفیٰ جان رحمت اوہے جملے ول فرمائے۔ اے ٻئے پاسوں ول آئے، سوہݨا دعا فرماؤ۔ نبی سوہݨے ولدے اوہے جملے ارشاد فرمائے۔ کملی والے آقا فرمایا، ثعلبہ، زیادہ مال کولوں تھوڑا چنڳا جیندا شکر ادا۔ ہر لحظہ رب دا شکرانہ ادا کیتا کرو۔ سچی کتاب، بے عیب کتاب، کتاب نور اچ رب سئیں فرمائے، سورہ ابراہیم، لئن شکرتم لازیدنکم، میݙیاں ݙتیاں ہویاں نعمتاں دے شکرانے ادا کریسو، لازیدنکم، ٻیاں ودھا چھوڑیساں۔ اتھ ویندا پئے وظیفے پچھݨ، اتھ ویندا پئے تعویذ گھنݨ، اتھ ویندا پئے دعا کراوݨ، اتھ ویندا پئے اوندے کولوں منگواوݨ۔ جیڑھا وظیفہ اللہ سئیں خود ݙسے، اوکوں چھوڑی ٻیٹھے۔ اے ہر چیزاں پچھے کم آسنی۔ رب سئیں فرمائے، لئن شکرتم لازیدنکم، میݙے ݙتیاں ہویاں نعمتاں دے شکرانے توں ادا کر، لازیدنکم، میں ٻیاں ودھا ݙیساں۔ سوکھا کم نہیں۔ قرآن تے یقین ہے تاں لازیدنکم، رب فرمائے، میں ٻیاں تیریاں نعمتاں ودھا چھوڑیساں۔ نعمتاں ݙیوݨ والا وی اللہ ہے تے وعدہ فرماوݨ والا وی اللہ۔ اللہ نے وعدہ کیتے، توں شکر توں چا کر، لازیدنکم، تیرا نعمتاں ودھاوݨ میݙے فضل و کرم تے ہے، میں تیرا نعمتاں ودھا چھوڑیساں۔ اساں شکرانہ ادا گھٹ کر ݙتے۔ کہیں کولوں پچھوں سہی تاں آہدے بس شکر ہے قاری صاحب، بس۔ ایویں اوکھے دل نال آہدے ہیں شکر ہے، کݙہیں دلوں ہی آکھے سے کہ شکر ہے۔ بارگاہ مصطفیٰ وچ حاضر ہے غلام۔ کملی والے آقا ترے دفعہ فرمایا، او زیادہ مال کولوں تھوڑا چنڳا۔ سوہݨا دعا فرماؤ۔ میں وعدہ کرینداں، اللہ میݙا رزق ودھا ݙیوے، میں اوندے ناں تے ݙیساں، غریباں دا حق انہاں تک پچیساں، زکوٰۃ پچیساں، غریباں دا حق کھاساں کائنا، غریباں دا حق کڈھیساں، اپݨے فضل و کرم نال رب ودھا ݙیوے، میں کہیں دا حق کھاساں۔ وعدہ کرینداں، مصطفیٰ جان رحمت تیرے نال میں وعدہ کرینداں، اللہ نال عہد کرینداں، تے محمد کوں گواہ بݨینداں، اللہ ݙے ݙیوے، میں غریباں دا حق۔ نبی سوہݨے اگر دعا نہ فرماوے نا تاں قیامت تک لوگ آکھن ہا ثعلبہ ڳیا، نبی سوہݨے دعا نہ فرمائی۔ اللہ سئیں فرمائے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، محبوبا جیڑھا سائل آوے کہیں کوں جھݨکیں نہ۔ اے ساݙی عادت ہے، ہک دفعہ اگر سائل آ ڳئے نا پہلے ٹائم، 2 گھنٹے بعد ول ول آئے، او شودا نبی نہ سنڄاݨ نہیں سڳیا، ول اتھائیں آ ڳئے۔ اساں کیا آکھسوں، ہݨے تھی کے ویندا پئے ولا۔ او ہݨے گھن کے ویندا پئے ولا ولا آئے۔ اے ساݙی عادت ہے۔ اور رب سئیں فرمایا، میرے بندے کوں جھݨک نہ ݙے، ݙیندا کئی شے نہ وی مٹھے منہ نال تاں ٻول چا۔ رب ہر ویلے ݙیندے مگر میہݨا ݙیندا۔ کہیں بھرا کولوں 10 روپے منگݨے پئے ونڄن، وقت نہ آوے شالا، برے وقت کولوں رب بچاوی۔ برے وقت اچ کوئی سنگتی بݨدا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمائے، ساری عمر میں اٹا ڳندھیا، لکھاں بݨائے نی پیڑے۔ ساری عمر میں اٹا ڳندھیا، لکھاں بݨائے نی پیڑے۔ جدوں آیا وقت محمد بخشا، کوئی نہ کھڑیا نیڑے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نبی سوہݨے کملی والے آقا اپݨی شایان شان دے مطابق اوکوں ترے دفعہ فرمایا، تھوڑا مال چنڳا ہے۔ اگر نبی سوہݨے دعا نہ فرماوے نا، قیامت تک مثال تھی ڳیا کہ محمد دے در تے آیا ہویا سوالی خالی ہتھ ڳیا۔ ایں واسطے کہیں عاشق نے آکھے، رب فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، رب فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، عرش بھی اور فرش بھی دیوانے سارے تیرے نے۔ میں خالق ساری دنیا دا، توں مالک ساری دنیا دا۔ میں خالق ساری دنیا دا، توں مالک ساری دنیا دا۔ کسے منگتے کوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ کسے منگتے کوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ مصطفیٰ جان رحمت نے اپݨی رحمت والے ہتھ، ید اللہ والے ہتھ، اللہ ہر کہیں دے ہتھاں دا ذکر نہیں کیتا، محبوب دے ہتھاں مبارک دا ذکر قرآن وچ۔ سبحان اللہ۔ ید اللہ والے ہتھ، نبی سوہݨے دعا فرمائی، اللہ کریما ثعلبہ دے مال وچ برکت عطا فرما۔ کوئی مولوی دا ہتھ نہ ہئی، کہیں جعلی پیر دا ہتھ نہ ہئی، کہیں ناقص دا ہتھ نہ ہئی۔ اے تاں او ہتھ مبارک ہن جنہاں دی رضا کوں رب ݙیہدے، جیندی ہک انگلی دے اشارے نال چندر تڑک تھیوے، لتھا سجھ ول آوے۔ اے مکمل ݙوہائیں ہتھ اٹھے، اوں ویلے شان کیا ہوسی؟ جیندے اشارے دا کمال اے ہے، مکے دی سرزمین تے نبی سوہݨے کھڑ کے چندر دو اشارہ کرن، اسماناں تے چندر تڑک تھیوے، ݙبیا ہویا سجھ ول آوے، اوندے مکمل ہتھ دی شان کیا ہوسی؟ مسجد دی کبوتری سردار صاحب، مال تھی ڳیا زیادہ، پہلے جماعت نال نماز پڑھدا ہئی، ملدا ہئی مسیت اچ ہئی، ول مسیت اچ جماعت چھٹ ڳئی ہے، بھڄدیں ایویں دروکڑی ماریا، ݙینہہ لہندا پیا ہویا، آ کے نماز پڑھدا ول۔ جماعت ڳئی چھٹ، ول کنے ڳئی چھٹ، ول جمعے دے جمعے آوے ہا، وہی بھڄدا دھرکدا جیویں آپاں آخری اذان جمعے دی سݨی، اڄاں گھر کھڑے ہوندے، ݙوجھی اذان تھیسی تاں ویسوں۔ اے جمعہ مسلماناں واسطے، نبی سوہݨے دا فرمان ہے، عید ہی وے عید۔ جمعۃ المبارک مسلماناں واسطے، فرمان مصطفیٰ، عید دا ݙینہہ ہے۔ فل تیاری کرو، خوش تھیوو۔ اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، ݙوجھی اذان دی انتظار نہ کرو۔ نوکر ہتھ ٻدھ کے آہدے، پہلی اذان کولوں وی پہلے پڄ ونڄو۔ اللہ دے در تے ونڄݨا تے ول انتظار کرݨی، کہیں مٹھے یار کول ونڄے، او جیں ویلے دعوت ݙیوے، آکھے 11 وڄے آویں، توں 10 وڄے پہنچ ویندے۔ جیڑھا اللہ 70 ماواں کولوں وی زیادہ پیار کریندے، اوندے واسطے ٹائم ݙیندے۔ جمعے دی نماز چھٹ ڳئی۔ مصطفیٰ جان رحمت نے غلاماں کولوں پچھیا، میرے غلامو، ثعلبہ دا کیا حال ہے؟ پچھݨ والا مصطفیٰ جان رحمت، ثعلبہ دا کیا حال ہے؟ عرض پیش کیتی، یا رسول اللہ، محبوبا دعا جو فرمائی ہاوے، اتنا مال ودھے، مدینے پاک اچ اوندے مال دی گنجائش کائنا ہئی، جا کائنا ہئی، مال اتنا ودھ ڳئے، ٻکریاں وچ اتنی برکت تھئی ہے۔ سوہݨا، تیرے نور ڳلیاں وچ اوندے مال دی گنجائش کائنا ہئی، جنگلاں وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے پیارے غلامو، مصطفیٰ جان رحمت نے جیں ویلے اے کلمہ سݨین کہ اوندے مال اچ اتنی وسعت ہے، اتنا مال زیادہ تھی ڳئے جو مدینے وچ گنجائش کائنی، جنگل مال نال بھریج ڳئن۔ میݙے تے تہاݙے منٹھار نبی خوش کائنی تھئے۔ ارے نوکر کوں نہ ݙکھائے، غلام کوں نہ ݙکھائے، حسن تے حسین دے نانے دے فرمان کوں ݙکھائے۔ زہرا دے ابے دے فرمان کوں ݙکھائے، کائنات دے ذرے ذرے دے نبی رحمت دی ذات کوں ݙکھائے۔ مصطفیٰ جان رحمت سݨے کہ مال زیادہ تھی ڳئے، حسن تے حسین دے نانے نے اوندا مال نہیں ݙٹھا، بلکہ آمنہ دے لال نے اعمال ݙٹھے۔ نبی سوہݨے فرمائے، ثعلبہ تے افسوس، ثعلبہ تے افسوس، اساݙے فلاں بڑا کامیاب ویندا پئے، پہلے سائیکل موٹر ہئی، ہݨ گݙیاں تھی ڳن۔ اگر نماز حصی، قرآن حصی، دین حصی مبارک ہووے، اگر نماز چھٹ ڳئی ہے، مصطفیٰ جان رحمت نے فرمائے، ثعلبہ تے افسوس، مال نہیں اعمال۔ اساں وی کتھائیں دنیا دے مال اچ غافل نہ تھی ڳئے ہوں، اپݨے اپݨے گریبان سوچوں، جھاتی پا کے ݙیکھوں۔ دلا غافل نہ ہو یکدم، اے دنیا چھوڑ جانا ہے۔ دلا غافل یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، باغیچے چھوڑ کر خالی زمیں اندر سمانا ہے۔ فرشتہ روز کرتا ہے منادی چار کونوں پر۔ فرشتہ روز کرتا ہے منادی چار کونوں پر۔ محلہ اونچیاں والے قبر تیرا ٹھکاݨا ہے۔ محلہ اونچیاں والے قبر تیرا ٹھکاݨا ہے۔ دلا غافل نہ ہو یکدم، اے دنیا چھوڑ جانا ہے۔ کریم آقا نے فرمایا، افسوس، وقت آ ڳئے، میݙے تے تہاݙے منٹھار نبی، حسن تے حسین دے نانا نبی، زہرا دا ابا نبی، کائنات دے ذرے ذرے دا نبی۔ مصطفیٰ جان رحمت نے اپݨے غلاماں کوں فرمائے، ونڄو زکوٰۃ گھن آؤ، ثعلبہ کولوں وی ونڄو۔ ثعلبہ کوں آکھو، میرے نبی سوہݨے دے غلام ڳن۔ ثعلبہ کوں آکھے نے، اے ثعلبہ، نبی سوہݨے بھیڄے، زکوٰۃ ݙے، زکوٰۃ ݙتی کرو، مال پاک تھی، مال اچ برکت تھی۔ ثعلبہ نے جیڑھا جواب ݙتے، ثعلبہ نے آکھیے، اے کوئی میرے اتے ٹیکس لاڳو تھی ڳئے کہ میں ادا کراں؟ ونڄو، تفسیر خزائن العرفان سیدی و مرشدی سید نعیم الدین مراد آبادی دے حوالے نال۔ دیگر تفاسیر بھی انہاں اتے شاہد ہن۔ ثعلبہ نے آکھیے، اے تے میرے اتے ٹیکس لاڳو ہے۔ اڳتے ونڄو، واپس ولائے، میں سوچ گھناں۔ ڳالھ سچی ہے، جیں ویلے اللہ دے ناں تے ݙیوݨ دی واری آوے نا، سب کجھ سوچیندے ہیں۔ کیا خیال ہے؟ جیں ویلے وی اللہ دے ناں تے ݙیوݨ دی واری آوے، سب کجھ سوچݨا پوندے۔ مسیت اچ اگر مولوی آکھے چا مسیت واسطے امداد کرو، اساں سوچیندے۔ تے جیں ویلے آوارگی تے لاوا ہوئے، اساں سوچا؟ کݙاہیں نہیں سوچا۔ آوارہ خرچ تھیوے، اساں کݙاہیں نہیں سوچا۔ بندہ ہوں ویلے سوچیسی، جیں ویلے اللہ دے ناں تے ݙیوݨ دی واری۔ سچی کتاب، الشیطان یعدکم الفقر۔ جیں ویلے اللہ دے ناں تے ݙیوݨ دی واری آوے نا، الشیطان، شیطان بھڄ کے آوے، یعدکم الفقر، بندے دے ذہن وچ وسوسہ پیندے، یعدکم الفقر، دے نہ ݙے، غریب تھی ویسیں، 100 روپیہ جیڑھا اتھاں ݙیندا پئیں، او کھیر چا گھنی۔ مگر لجپال حسین ݙسے، وفادار حسین ݙسے، زہرا دے چن نے ݙسے، او جݙاں رب دے ناں تے ݙیوݨ دی واری آوے، ول سوچیں نہ۔ علی اکبر جیہے ݙیوݨے پوون، ݙے چھوڑیں، غازی عباس جیہے ݙیوݨے پوون، ݙے چھوڑیں۔ ݙیوݨا رب دے ناں تے کرنے لیکھے۔ لجپال حسین فرمایا، اگر اللہ دے ناں تے ݙیوݨ دی واری آوے، یزید آہدا دین اسلام مٹا کے رہساں، قرآن مٹا کے رہساں۔ وفادار حسین فرمایا، یزیدا سݨ گھن، متݨ توں آکھیں اسلام بے وارثا ہے، قرآن بے وارثا ہے، میں حسین دین دا وی وارث کھڑاں، قرآن دا وی وارث کھڑاں۔ اساں بے وارث سنی کائنی۔ اہل پنجتن دا گھرانہ اساں سنیاں دا ہے۔ لنگھ ونڄو، سوچ گھناں، واپسی ولائے۔ ݙیوݨا ہوسی تاں۔ اللہ اکبر۔ ہک وقت آ، بارگاہ مصطفیٰ وچ کھڑ کے عہد کھڑا کریندے، ڳالھ کیتی اس مدینے وچ، ڳالھ کیتی اس حسن تے حسین دے نانے نال۔ ہݨ سݨو رب دا قرآن، تازہ کرو اپݨا ایمان، پیش کریندے تہاݙے نوکر تے غلام۔ اللہ سئیں فرمیندے، ومنهم من عاهد الله، اتے او جئیں اللہ نال عہد کیتا۔ سردار صاحب، اللہ نال ڳالھ کرے مصطفیٰ جان رحمت نال، گفتگو کرے مصطفیٰ جان رحمت نال، رسول رحمت نال عہد کرے۔ رب فرماوے، جئیں اللہ نال عہد کیتے۔ فرمایا، مصطفیٰ دی ڳالھ میݙی ڳالھ ہے۔ اللہ اکبر۔ قول محمد ہے قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ ارے بدلے گا زمانہ لاکھوں مگر قرآن نہ بدلا جائے گا۔ ہر شے بدل ویسی، نہ رب دا قرآن بدل سڳدے، نہ میرے مصطفیٰ جان رحمت دا فرمان بدل سڳدے۔ اللہ سئیں، میں اللہ نال عہد کیتا۔ ومنهم من عاهد الله لئن آتانا من فضله، اگر میکوں اللہ اپݨے فضل و کرم نال عطا فرماوے، وعدہ یاد ہے؟ او بھل ڳئے ہو؟ اللہ میکوں اپݨے فضل و کرم نال عطا فرماوے، لنصدقن ولنکونن من الصالحین، صدقہ خیرات کریساں، غریباں تک پڄیساں۔ اڄ جݙاں ݙیوݨ دی واری آئی ہے، رب فرمائے، فلما آتاهم من فضله بخلوا به، ہݨ ݙیوݨ واسطے بخیل تھی ڳئے۔ وتولوا وهم معرضون، منہ پھرے نے جو میں سوچ گھناں۔ او ویلا بھل ڳئی جݙاں میرے یار نال عہد کیتا ہاوی، میں اللہ نال عہد کیتا ہاوی، او ویلا بھل ڳئی۔ اللہ کریم فرمائے، سئیں نے قلب وچ، ایندے دل وچ نفاق سٹ ݙتے، قیامت دے ݙینہہ تک نفاق۔ کیوں؟ بما وعد۔ اللہ سئیں فرمایا، اللہ نال وی جھوٹے وعدے۔ رب دا قرآن، اللہ نال وی جھوٹے وعدے، اللہ دے اڳوں کوڑ، ڳالھ کرے مصطفیٰ جان رحمت نال، رب فرماوے اللہ نال وی۔ سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ دونوں عالم کا دولہا ہمارا نبی۔ دونوں عالم کا دولہا ہمارا نبی۔ اپنے مولا کا پیارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا نبی۔ وقت گزردا رہ ڳئے۔ مال چا کے ثعلبہ آئے، بارگاہ مصطفیٰ وچ پیش کیتس۔ نبی سوہݨے فرمائے، ثعلبہ چا ونڄ، چا ونڄ، میں مصطفیٰ کوں تیرے مال دی ضرورت ہے۔ اے رحمت دی کݨی کہیں ویلے ڈھاندی ہئی، منظوری دی گھڑی کہیں ویلے ہوندی۔ جݙاں نبی سوہݨے مصطفیٰ جان رحمت غلام بھیڄے ہن، اوں ویلے انکار کر ڳئے۔ اچھا، جیں ویلے غلام واپس آئن نا، نبی سوہݨے انہاں کولوں پچھا کائنی جو ثعلبہ کیا آکھے؟ نہیں پچھا۔ مصطفیٰ جان رحمت ڄاݨی ڄاݨ نبی فرمائے، ثعلبہ تے افسوس ہے۔ کݙہیں مال ݙیکھ کے ناز نہ کریں، اعمال ݙیکھ کے ناز کریں۔ مصطفیٰ جان رحمت فرمائے، چا ونڄ، میکوں تیرے مال دی ضرورت کائنی، اللہ نے منع فرما ݙتے، ہٹا ونڄ۔ پر کیا گزری ہوسی؟ اے مال بندے کوں غافل ہی کر ݙیندے۔ ہئی کبوتری مسیت دی۔ مال دی محبت نہ رکھیں، جݙاں وی محبت رکھیں، اللہ تے اللہ دے رسول دی سچی محبت رکھیں۔ نبی سوہݨے دی بارگاہ وچ واپس ٹھکریج ڳئے۔ دور خلافت ابوبکر صدیق آ ڳئے۔ ول مال چا کے آ ڳئے۔ آہدے سوہݨا قبول فرماؤ۔ ابوبکر صدیق یار غار وفادار دے جملے سݨ۔ جیکوں نانگ ݙنگ تے ݙنگ مریندا رہ ڳئے، کیڑی دا ݙنگ نہ ہئی۔ ساکوں تاں کیڑی چک پاوے، اساں نماز تروڑی کھڑے ہیں، نماز بھنی کھڑے ہیں، کیڑی چک پا ݙتے۔ ابوبکر صدیق او میرے یار دا وفادار ہے، نانگ ݙنگیندا رہ ڳئے، مگر ابوبکر صدیق حرکت کیتی؟ اے نانگ زور لا ڳئے۔ میں تاں چہرہ مصطفیٰ ݙیہدا ٻیٹھاں، میکوں درد کیڑھی شے دا؟ حضرت یوسف علیہ السلام کول جیں ویلے آئے نا، عورتاں ہتھ کٹ ٻیٹھیاں، ݙکھونے حسن یوسف، انہاں کوں پتہ ہی نہیں چلا۔ قرآن گواہ، سورت یوسف، یوسف علیہ السلام دا حسن ݙیکھن، ہتھ کٹیجن، پتہ نہ چلے۔ حسن مصطفیٰ سامݨے ہووے، نانگ دے ݙنگ دا پتہ چلے۔ ابوبکر صدیق فرمائے، چا ونڄ۔ مصطفیٰ جان رحمت قبول نہیں کیتا، میں کون تھیواں جو تیرا مال قبول کراں؟ اگر مصطفیٰ جان رحمت نہ ٹھکرایا ہویا، میں وی گھن گھناں ہا۔ اے وفا ہے ابوبکر دی یار مصطفیٰ۔ دور فاروقی آ ڳئے، چا کے آ ڳئے۔ عمر فاروق اعظم دورے دورے، چا ونڄ، بھڄ ونڄ ثعلبہ، ساکوں تیرے مال دی لوڑ ہے، رب دے خزانے وچ کوئی تھوڑ ہے؟ عمر فاروق اعظم دے دور وچ انہاں قبول نہیں فرمایا، اوہے جملے ݙتے۔ عثمان غنی دا دور آ ڳئے، آپ نے وی ٹھکرا ݙتے۔ پیر رگڑ رگڑ، کیوں جیویں ٻال چھوٹا ایڑیاں رگڑیندے، پیر رگڑیندے، رگڑ کے رگڑ کے مرتد تھی کے مر ڳئے۔ اگر مصطفیٰ جان رحمت دا دروازہ چھوڑے سی، ارے ذلیل و خوار تھی کے موئے۔ نوکر دا جملہ ایہو ہی، جیویں صحابہ نے محبت کیتی ہے، انج نبی نال محبت کر۔ بݨ یار نبی دے یاراں دا، بݨ یار نبی دے یاراں دا، جے شک ہووی تاں چل مدینے، جے شک ہووی تاں چل مدینے، ݙیکھ سنجوگ مزاراں دا، بݨ یار نبی دے یاراں دا۔ سبحان اللہ۔ اللہ کریم میری حاضری قبول فرماوے۔ میری گھڑی دے مطابق 57 منٹ ہے۔ اے 3 منٹ تہاکوں نہیں، میرے نال اپݨے نعت خواں کوں ݙے، نہ تساں محبت نال درود پاک چا پڑھو، بلبل پنجاب محمد شہباز اپݨی حاضری۔